لتحت دونك بالنسبه لو كادر انفيريور بين لا سيناتور يعني لو نون ديال لو سينياتير وبين لي بييز جوينت لي دوسيي اكسيتيرا كنخلو دو زانترلين بين بييز جوينت و لي كوبي كنخلو ان انترلين دونك هادو سو سون دي ميز هي لا ميز اون باج ديال لا لتر بحال هكا خصها تكون دونك اون فوا لا لتر عندي بهاد لا ميز اون باج صافي راه الي طون ريغل الا لاحظتوا الانترلين كتكون دونك كنشوفوا لا فيرغول ديال لو ديستيناتير حتى لو مسيو فيرغول دونك هذيك الفيرغول خصها تكون الينيي لي بروميير باراغراف دونك لو روتري لو بروميير روتري خصو يكون الينيي على هذا الشكل. بالنسبه لا دات و لو ديستيناتير و لو سينياتير اكسيتيرا خصهم هما يكونوا الينيي. Donc, des conseils à faire. Donc, veuillez utiliser des alinéas à détirer pour introduire des différents éléments d'une liste. ما كنبغي ندير une liste خاص ضروري يكونوا ما يكونش داكشي كوندونسي. Mieux vaut utiliser pour l'ensemble de corps de la lettre à l'exception des tableaux et des pièces jointes le même caractère minuscule de taille 12. ما نخدمش لا lettre ب 14 ولا ب 11 صغيره ولا ب 10 sauf exception bien sûr الا كان عندي جات ليا لا لتر فيها دو باج نقدر نهودها ل 11 ولكن ما نصغرهاش خاصها تكون توجور ليزيبل غير باش ما نطيحش في داك البياز بياج ان تبقى ليا مثلا لا سيناتور في لا دوزيام باج. Pour les tableaux courts qui figurent dans les tableaux courts qui figurent dans le corps de la lettre, il est préférable d'utiliser les mêmes polices des caractères que le texte. Donc انا كاتبه باريال بالاريال ولا بالطاهوما دونك خاصني نكتبو بالاريال ولا بالطاهوما والكاركتير 12 خاص حتى الطابلو يكون بالكاركتير 12. Pour les citations pièces jointes, donc copies, etc., utilisez de préférence l'italique. وغالبا كنكتبوه بال10. Pensez à utiliser le gras pour mettre en relief une information particulière. عندي une information مثلا un chiffre ou un nom خاص كنديرو بالgras. Par exemple une échéance ou un montant ou encore une démarche urgente pour accomplir كنكتبها en gras. Les tableaux. Donc de manière générale, il faut éviter le plus possible les tableaux. Donc إلا كان عندي ان طابلو فيه اون لين وحده من الاحسن نكتبو كامل نكتبو ندير لي نكتبو كوم باراغراف ما نديروش ان طابلو. Donc il faut éviter le plus possible d'utiliser des tableaux. Par exemple, un tableau qui n'apporterait que peu de précision pouvant de plus être mis en phrase dans le texte même n'a pas lieu d'être. Donc إلا كان عندنا un tableau فيه غير deux éléments راه من الاحسن نديرو كوم paragraphe. En effet, un tableau est difficile à lire. Le lecteur doit repérer et identifier les différents types d'informations qu'il contient et les mettre en relation. مثلا عندي une information بغيت نوصلها ونديرها في ان طابلو خاص هذاك لو طابلو يكون مفهوم. ما نجيش انا مثلا الفوق نجي ندير مثلا شيفر دافير ندير لها انا سي ا يقدر هو ما يعرفهاش خاصني نكتبها شيفر دافير. عندي دي كود شي حاجه بغيت نكوديفيها كنجي ندير عليها نجمه وكنهود لتحت وكنكتب سي كوا هذيك النجمه شنو هي هذيك دونك كنفسر باش السيد يفهم. ما نوضش ندير ليه غير دي كود الطابلو يكون كامل دي كود دي زابريفياسيون لا كنكتب كلشي داكشي اللي كاين باش لوطخ يفهم. لا لتر ا بليزيور باج عندي اون لتر ا بليزيور باج عندها اون ميز اون باج ديالها دونك ماشي كنكتبوها كنجيو هكا كي كنكتبو دو باج. Donc, lorsqu'une lettre comprend plus d'une page, donc on peut toujours essayer de ramener la lettre à une seule page. Donc, il m'a dit comme عندي داكشي قليل اللي بقى ليا في la deuxième page, je peux réduire le caractère à 11 mais ما نعودش عليه. Toutefois, si cela n'est pas possible, donc il faudra alors utiliser une deuxième page en respectant les consignes suivantes. On n'isole pas la formule de politesse et la souscription sur la deuxième page. ما نخليش انا ديك la formule de politesse اللي هي veuillez donc agréer monsieur l'expression de mes meilleures salutations ولا لا ما نخليش في باج وحده دونك خاصني ضروري ندخلها ولا نخلي السيناتير غير لا سيناتور في لا دوزيام باج لا دونك خاصني نعود شي باراغراف واخا نخلي لا باج الاولى يبقى فيها مثلا لو ان كار خاوي ماشي مشكل. المهم خاصني ان باراغراف ندوزو لا باج الثانيه. On ne coupe pas au milieu d'un paragraphe. مثلا عندي ان باراغراف ونقطع الباراغراف ونكملو في باج الاخرى لا كنهز الباراغراف كامل لا دوزيام باج. On ne coupe pas au milieu d'une phrase. عندي اون فراز مثلا ونقسمها ثاني باش لا كنهز لا فراز كلها. On ne coupe pas après les deux points. نخلي انا مثلا لي دو بوين مثلا on peut citer وكندير دو بوين ونمشي للصفحه الثانيه لا ديك هذيك on peut citer كنهزها كامله وكنحطها في لا دوزيام باج. فوالا
دونك لا بروميير باج كتكون على هذا الشكل. لاحظتوا كنجيو لتحت وكنديروا 3 بوين سلاش 3 بوين باش نعلموا داك اللي مصيفطين ليه راه كاين اون دوزيام باج. فوالا وفي هذه بالنسبه لون نوت. فوالا بالنسبه لون نوت هي هذه. دونك راه ما عندناش البيي دو باج. الا كانت اون لتر دونك سيغل دونك ديستيناتور اكسترا او سي بي وكنديروا اكسترا فوالا اكسترا او سي بي. دونك بالنسبه لنا حنا او نيفو دونك اكسترا فوتر انتربريز. ولتحت راه كنديروا البيي دو باج مع هذوك 3 بوين سلاش 3 بوين. الوغ لا دوزيام باج كنجي الفوق ديال لا لتر ولا ديال لا نوت وكندير لا ريفيرونس. هاد لا ريفيرونس اللي غنشوفوها هنا هي سيغل اكسبيديتور. مثلا انا عندنا او اي اس سلاش سي سي اي نيميرو مثلا 120 دو 20 ديسمبر. غنجي لا دوزيام باج وكنكتبها كنكتب او اي اس سي سي اي نيميرو هذا دو و 2 سور 2. الا كان عندي بزاف ديال لي باج كنبقى 2 مثلا 3 سور 3 اكسيتيرا حتى كنساليهم كاملين. كيما شفتوا دونك كندير لا سيناتور. وهذا في حاله حنا دونك سي نوت انترن. هذه الا كانت اكسترن دونك غيكون عندنا البيي دو باج دونك فيهم لي انفورماسيون ديال لا سوسيتي. بوغ لي زانيكس شنو هو ان انيكس؟ ان انيكس تان دوكيمون مثلا دي انفورماسيون اللي كثار انا بغيت نقولهم اوليو باش نديرهم في ان طابلو وسط سميتها اللي غيخسر ليا لا ليتر ديالي كنديرها انيكس. شنو هو ان انيكس؟ تان دوكيمون اللي هو ابار كي في ريفيرونس لا نوت ديالي ولا لا ليتر ديالي لا كوريسبونس ديالي. دونك انيكس نيميرو عندي بزاف ديال لي زانيكس ندير انيكس 1 الا دونك رجع لا ريفيرونس ديالي ديال لا ليتر ولا ديال لا نوت لا دات ديالها ولا باج واش 1 سور 2 1 سور 3 1 سور 4 ولا دونك كندير كلشي. عندي انيكس من 2 باج ولا 3 باج دونك توجور بحال لا نوت ولا لا ليتر كنجي لتحت وكندير 3 بوين سلاش 3 بوين وكنكمل بيان سور لي باج كاملين. الوغ لا نوت انترن ها هي لا بريزونطاسيون دونك ديالها. دونك سيغل دونك كيما كتشوفي بحالها بحال لا لوتر بحالها بحال لا ليتر باردون سوف كو ما فيهاش البيي دو باج. l'ordre de service donc ordre de service numéro ما كتكونش فيها الفوق صافي لو ولا طونسيون دو. دونك ordre de service numéro ولتحت كتلقاو ليو لو جور ولا لو موا ولا لاني ديال و لاني ديال امتى لايتي سينيي. دونك كيما كتشوفوا دونك ordre de service c'est une note donc c'est interne ما كنديروش فيها البيي دو باج. présentation de la note de service donc la note de service numéro 00 donc soit l'ordre de service soit la note de service donc qui est numérotée كما قلنا à partir من la création de l'entreprise ديال الاخر كتبدا من 01. la note d'information la note d'information غالبا ما كنديروش لها اون ما كتكونش فيها اون ما كتكونش فيها اون note d'information numéro 1 chiffre لا. دونك تكون une note d'information في هذاك l'instant on informe les gens بهاد la situation بهاد l'information وهاد les consignes. دونك غالبا هي كتكون كتعلق في الطابلو دافيشاج ولا كتصيفط لونتيتي. الا كانت لا نوت دانفورماسيون عندها اون ريفيرونس مثلا تبدلات اون انفورماسيون دونك توجور جو في ريفيرونس لانفورماسيون دو باز الاولى. كانوا بزاف دي اشاك فوا كنبدل لا بروسيدور كندير الريفيرونس كاملين من اول ريفيرونس حتى الثانيه حيت وحده كتانولي وحده. لا سيناتور دونك شنو هما لي ليتر شنو هما لي كاركتيرستيك ديالهم اكسيتيرا. نشوفوا دابا لي سيناتور السيناتور شكون هما وكيفاش لا سيناتور كتكون. دونك لا سيناتور elle est l'œuvre de l'autorité qui en endosse la responsabilité. Soit le détenteur de l'autorité signe, soit il s'agit d'un autre signataire, d'une autre personne. Dans ce dernier cas, plusieurs cas de figure se présentent. نشوفوا شنو هما هاد لي cas de figure اللي كاينين. شنو هما هاد لي سيناتور. الا كان مثلا لو ريسبونسابل كيسني دونك سي لا فونكسيون ديالو اكسيتيرا. سينون نشوفوا شنو هما les autres types. Donc la signature par délégation. Je n'ai signature par délégation. La délégation du signateur est accordée à une personne et non à une fonction. Donc, quand on dit السيد غتبقى تسني هاد لي donc je lui délègue la signature ديال هاد مثلا بزاف ديال لي ديسيزيون à prendre كنقول هذيك لا بيرسون انت اللي كتسني عليهم دونك بسميه لا بيرسون با بلا فونكسيون ديالهم. ماشي كنقول للديريكتور دو ريسورس هيومان غيبقى يسني هادو لا كنقول لمسيو فلان غيبقى يسني هادو. La délégation de signature laisse entière la responsabilité du délégant
qui doit endosser la responsabilité حيت في سميتو ماشي في بلا فونكسيون يعني يقدر l'intérimaire ولا اللي في بلاصتو يسني لا quand je parle de délégation c'est la personne. Donc la délégation de signature est donnée par écrit et notifiée par toutes les autorités subordonnées كيكونوا سانيين فيها متفق عليه هاد la personne هي اللي غتسني. Donc la signature par ordre, quand je parle de signature par ordre, par exemple, le responsable ما كاينش كيعطي l'ordre لune personne اللي واحد اخر باش يسني في بلاصتو. Donc كنسموها une signature par ordre. هاد la signature par ordre ما كتكونش ما كتجيش بune note. Quand on parle de délégation ولا بلانتيريم كتكون une note كيقول لك هاد السيد راه غيسني par délégation لا par intérim. Quand je quand je demande à une personne de signer à ma place, راه كنهضر عليه كنهضر معاه كنعيط لو سكرتير كنقول ليه يعطي للسيد يسني. Donc par ordre le secrétaire خصو يكتب فيها PO. يدير la fonction ديال responsable يدير virgule PO par ordre. La signature par intérim. Donc la signature est donc dite par intérim lorsque ordre est donné par note d'information d'assurer la signature de tous les documents émanant de l'entité objet de la note d'intérim. Donc كنقول لهاديك la personne مني انا ما نكونش انايا في une mission ولا un congé donc انت غتسني par intérim كتحمل مسؤوليتك في هذاك الانتريم. par contre par ordre انا كنقول ليه سني دونك انا اللي كنتحمل مسؤوليتي كنقول ليه سني par intérim انا ما كاينش هو اللي كيقرا هو اللي كيسني دونك عنده لا نوت بلا خصو يتحمل مسؤوليته. La signature pour copie conforme donc concordance de la copie avec l'original sans pour autant le rendre authentique. Donc quand je dis pour copie conforme مثلا انا سنيت ان دوكيمون توضر ولا هذا كيمشي للاخر كنقول للاخر سني pour copie conforme. هاد الدوكيمون اوريجينال ما بقاش كنقول للسيد سني بور ولا بحال مثلا اللي كتشوفوا دابا واحد كيقول لك سير ليغاليزي دونك كيمشي كيقول لهم بالله هاد في لا ليغاليزاسيون راه جو كونفيرم بالله هاد لا بيرسون راه سنات هاد لو دوكيمون. هادي هي pour copie conforme. Donc elle est portée sur les documents reçus d'une autorité supérieure et en raison de l'insuffisance de leur nombre ou pour toute autre raison doivent être reproduites. Ils ont ainsi valeur d'originaux. Donc pour copie conforme ميمكنش ليا انا مثلا نبقى هاد لا ليتر نعاود فيها لي زوريجينال دونك كندير pour copie conforme كيسنيها ليا بزاف واحد une autre personne. مثلا ميمكنش ليا انا لو دي جي سنا واحد لا ليتر وانا بغيت نصيفطها لبزاف الناس وغنسنيها غنعطيه 120,000 ورقه يسنيها لا كنعطيه ورقه واحده يسنيها وكندير pour copie conforme كيسنيها كتسنيها une autre personne un autre responsable. Alors maintenant on va voir la circulaire. شنو هي la circulaire? La circulaire c'est une note interne donc ou là externe donc un même document note ou lettre donc ce soit interne une note quand on parle toujours externe donc c'est une lettre peut être adressé individuellement à plusieurs personnes. Ce document il permet à l'information de circuler. Il est appelé circulaire. قلت انا une information صيفطها ل 20 واحد في l'entreprise كندير لها circulaire هي اللي كنخدموا فيها public postage donc كنصايبوا لا lettre كنديروا public postage ديال واحد النومبر ديال les personnes donc هذاك ça s'appelle une circulaire. Je vous donne un exemple. بحال مثلا لي بنك من كيبغيو يصيفطوا une information على شي اوفر ديالهم بزاف ديال الناس ديال لي كليون كاملين ديالهم كيصيفطوها via un circulaire. Les caractéristiques attachées à la lettre s'appliquent également à la circulaire. Donc بحال la lettre بحال la circulaire في les caractéristiques في la charte graphique بحال donc هذيك la lettre la note le circulaire عندهم même forme. Son texte doit s'adresser à la fois à tous et à un chacun. كتجيب هي راه la même information صيفطها لتول الموند مي كل واحد بسميتو. Je vous donne un exemple. بحال مثلا هاد الدوكيمون مصيفط ل 700 واحد ولكن غادي كل واحد بسميتو. Le bordereau. Donc c'est quoi un bordereau? Ce document est destiné à l'acheminement des pièces d'un service administratif à un autre. بغيت نصيفط انا une lettre une entreprise ولا بزاف ديال لي ريفيرونس عندي بزاف ديال لي lettres بغيت انفورمي un autre service ولا une autre entité بهذوك لي ريفيرونس ما غنصيفطهمش via une note ندير لهم une note ونصيفطهم كندير لهم un bordereau وكنصيفطهم. Le recours au bordereau est surtout utile lorsque la transmission comporte plusieurs pièces jointes
بغيت نصيفط بزاف ديال لي دوكيمون دونك كنصيفطهم بان بوردورو. Dans le cas d'un envoi conjoint, d'éviter les confusions au regroupement les documents ayant trait au même objet. عندي un même objet donc بغيت نصيفطو لبزاف ديال الناس دونك كندير ليه ان بوردورو واحد مي راه غادي بزاف ديال لي ديستيناسيون. Lorsque la pièce jointe transmise est un original, مكاش هي une pièce jointe original نصيفطها وكاين دونك تودر مثلا اتيستاسيون ديال البكالوريا مثلا بغيت نصيفطها غنديرها في ورقه في جوا وغنصيفطها لا كندير معها ان بوردورو كنصيفط ديك لاتيستاسيون فيا ان بوردورو. هذاك لو بوردورو كيحمي ليا هذيك لا بييس جوينت هذيك البييس جوينت اوريجينال. دونك لو دوبل دو بوردورو permet de situer rapidement le détenteur de la pièce jointe en question فين صيفطها ولما نصيفطها. دونك لو بوردورو سان ديال لو سي بي دونك ولا اي établissement دونك عندنا دو تيب دو بوردورو. عندنا البوردورو دو ديفيزيون اللي هو بوردورو انترن دونك نصيفطو انا من اون ديريكسيون une direction, une entité ou un service. Donc, on dit les intra. Donc, intra-site, intra-OCP, intra-entreprise en général, on dit un bordereau de diffusion. Quand j'envoie un document ou là, une correspondance, une autre entreprise ou là, un client, qu'on s'appelle via un bordereau d'envoi. On voit les deux modèles dialons. Voilà. Donc, présentation de le bordereau de diffusion. Le bordereau de diffusion, il est codifié et certifié. بالنسبه للبوردورو دونك هذا هو البوردورو دونفوا. فوالا دونك يكون فيه الفوق دونك راه باينه الريفيرونس والديستيناتير لمن يقدر يكون اون او بليزيور بيرسون لوبجي ولا لي بييس جوينت كاملين بييس جوينت 1 2 3 اكسيتيرا. لو نومبر ديال كل وحده مثلا صيفط بييس جوينت صيفط الاولى صيفط منها جوج كندير بييس جوينت الاولى لوبجي ديالها 2 و l'instruction. Qu'est-ce que je veux transmettre à cette personne? Je veux نقول ليه واش pour attribution, pour information, pour ordre d'exécuter, etc. لتحت دونك نقدر سواء l'instruction نكتبها في l'observation نقدر بهاد لي زوبسيرفاسيون ولا لي كونسيل اللي عندي ندير ليها دونك نكوشي على l'instruction اللي بغيت نعطي. Et finalement visa de l'expéditeur. Pour le bordereau d'envoi donc كيكون الشكل ديالو il est différent. دونك هذا كنصيفطو دونك عندنا l'expéditeur وعندنا لو ديستيناتير لا دات وعندنا لو بوردو دونفوا دونك سي ان طابلو اللي فيه لوبجي فيه لا ريفيرونس فيه لي بييس جوينت كاملين و l'instruction اكسيتيرا وكيكون فيه لو ريسبونسابل. Voilà. Maintenant, on va voir la télécopie. Donc, la télécopie ou le fax. Donc, perd de plus en plus de terrain face à l'explosion de l'email en entreprise. Normalement, quand on a صيفطو شي حاجة اللي هي urgente, كنصيفطوها via un fax, soit interne ou externe. Actuellement, مع les emails, ما بقيناش كنديرو الفاكس بزاف. Donc, علاش لأن l'email ولا فيه l'accusé réception. Donc, كنصيفطو mail l'accusé réception وكيمشي plus rapidement. Pas de formalisme particulier, mais quelques règles simples à respecter. يعني ما عندهاش ماشي بحال لا نوت دونك نقدر نصيفط تيليكوبي غير اون نوت وكنفاكسيها كنصيفطها دونك ما عندوش اون فورم اون شارت لا. دونك لو ميساج doit être court clair et légal هادشي tout simplement يكون دونك الميساج يكون باين بحالو بحال لا نوت بحال لا لتر. utiliser les lettres visibles علاش لانه السكالي الا كانت انا لا كاليتي ديال لو بابي ماشي هي هذيك راه ملي غنسكاني ونفاكسي ملي غنفاكسي بلوتو دونك il perd هذيك لا كاليتي ديالو ما كيبقاش هو. دونك انا الا اصلا دوريجين مصيفطه ماشي هو هذاك ما مكتوبش مزيان راه ما غيوصلش هو هذاك. utiliser au moins la taille 12 ما يمكنش ليا او بلس pour que votre fax soit lu par tous. ما نديرش انايا ان فاكس اللي هو مثلا مكتوب ب10 ولا مكتوب ب9 راه ما غيتقراش ملي غنصيفطو بار فاكس غيجيني غير بحال الخطوطه. utiliser de grandes marges afin d'éviter que le contenu ne soit pas coupé. donc ندير لي مارج بين فراز وفراز كندير لانترلين مثلا 1.5 ولا 2 علاش لان ملي كتصيفط في السكان توجور كيوقع ان بروبليم ضروري الا كانت كان ان بروبليم في لا ترانسميسيون ما كيبانش ليا الدوكيمون مزيان. دونك خاصني دونك لو كاراتير يكون كبير ويكونوا لي مارج وتكون الكتابه باينه وواضحه ما نمشيش انا ندير لي كولور وهذا باش تجيني باهته وفي الاخر دونك اون فوا كي سو ترانسمي يبير هذيك لا فالور ديالو. prenez au moins 2 centimes tout autour. دونك في الجناب كاملين الفوق لتحت والادغوات يا غوش خاصني او موان 2 سنتيم
غادي دونك سي اون ترانسميسيون يعني كيمشي في الهواء ماشي غيمشي ليا انا نسكاني مثلا ونصيفطو في لا ميساجري ولا غنصيفطو سو فورما بابي لا دونك يقدر يوصل مديكالي غالبا كيوصل ضروري ما كيوصل فيه ان بروبليم. بريزونطاسيون ديال تيليكوبي حنا عاود نوليو سي بي عندنا هادي هي الفورما ديال لو فاكس كاينين دوطخ فورما هي غالبا كيكون قريبه لهاد لا فورم. هنا دونك نديرو الفوق راه باين كيدار لوغو لتحت البيي دو باج وهذا ولهنا كيديرو لا ريفيرونس ديستيناتير ا لاتونسيون دو كي لو نيميرو دو فاكس لما بغيت نصيفطو علاش لان هاد الفاكس كيمشي للبوردو دوردر لو بيرو دوردر بلوتو هو اللي كيصيفط الكوبي لما بغيت نصيفط اون كوبي ليكسبيديتور شكون دونك واش اورجون كونفيدونسيال لا كونسين اسكو سي بور افي كومونتير بور ريبونس بور اكسيون بور انفورماسيون اكسيتيرا وكندير فيه النومبر دو باج علاش النومبر دو باج نقدر انا نصيفط ان فاكس من بليزيور باج تمشي وحده وما يمشوش الاخرين الا كدير النومبر دو باج انا 3 وصلت وحده اوتوماتيكمون هذاك لو ديستيناتير كيعيط ليا وكيقول لي دايره وصلتني غير باج وحده ما وصلتنيش 3 لي باج. باغ كونطخ الا دايره انا وحده وانا مصيفطه 3 غتوصل لي وحده غيسحب لي وحده هي اللي كاينه. لو كونط روندو ماتنون غنشوفو ان شاء الله لو كونط روندو ولا لو رابور ou le PV. C'est quoi un compte rendu? Donc le compte rendu décrit les faits écoulés. Un compte rendu غالبا كنديروه من بعد ما كتوقع une réunion كنديرو un compte rendu. شنو هو ce qui a été dit في هذيك la réunion شنو هما les décisions etc. Donc c'est un document qui restitue tout en partie du contenu d'une réunion ou d'une activité. داكشي اللي دار دونك كنهضروا على الماضي. Le compte rendu est à la fois la mémoire individuelle et la mémoire du groupe. شنو اللي تقال en cas de nécessité on peut s'y référer pour vérifier ce qui s'est passé. donc داكشي اللي قالو نورمالمون اي واحد قال شي حاجه دونك كنديروا لي في اللي دازو كنكتبوهم كنوثقوهم. هذا هو لو compte rendu كيهضر على الماضي. الفورم ديال الكونت روندو عندنا بزاف ديال لو فورم. عندنا لو كونت روندو دو ريونيون دونك من بعد ما كداز اون ريونيون لا ان سيونس دو طرافاي كنديرو ضروري ان كونت روندو باش كنوثقوا داكشي اللي تقال و لي ديسيزيون كي اون تيتي بري. لو كونت روندو دو فيزيت جا عندي اون سوسيتي بور اون فيزيت ضروري ما كندير لها ان كونت روندو شكون اللي جا معاه شنو لي زاكسيون اللي داروا شنو هما اللي خصو يدار. لو كونت روندو دو ميسيون مشيت اون ميسيون اشنو اللي درت شنو اللي هضرنا عليه سكون ا ديسيدي. لو كونت روندو داكسيدون كاين ان اكسيدون كنديرو شنو هما لي في اللي كانوا شكون هما شنو هما الاسباب ديال لاكسيدون شكون اللي كان حاضر شنو هما لي ديسيزيون كي اون تيتي بريز. بريزونطاسيون ديال لو كونت روندو دو ريونيون دونك غالبا au niveau ديالنا دونك عندنا كتبان لك لو لوغو الفورميلار هو دونك لو lieu de la réunion l'objet ديالها la date et heure la liste des participants l'ordre du jour ce qui a animé les documents échangés on a عطينا مثلا un compte rendu عطينا un rapport عطينا des documents des notes des lettres etc. شنو هما les actions donc issues de la réunion précédente في حالة كانت une réunion précédente شنو هما les actions اللي تقرروا وشنو هما les actions اللي قررنا حاليا في هاد la réunion و la date لتحت كنديرو دات et lieu de la prochaine réunion امتى غادي يدار و الفيزا بيان سور ديال l'animateur. présentation du compte rendu de mission donc compte rendu de mission كيكون على هذا الشكل كما قلت لكم دونك بحال compte rendu de la réunion شكون اللي كان شكون اللي انيما l'ordre du jour les documents etc. donc même chose ديال الكونت روندو دو فيزيت ايغالمون دونك الكونت روندو دو فيزيت شكون اللي جا شكون اللي كان حاضر شنو هما داكشي اللي تقرر شنو هما داكشي اللي شافو كيكون لو فيزيتور كيسنيفي لو شيف دو بروجي اللي استقبل السيد. بريزونطاسيون ديال الكونت روندو داكسيدون دونك كيكونوا فيها هو لو فورمولير كيكون لو سيت شنو هي لونتيتي اللي فيها لاكسيدون لو سيكتور لا دات ديال ليفينمون امتى وقع لا لور ديالو لي فوتو ولا الشيما ولا الكروكي اللي كان اللي حطوا ديال هذاك لاكسيدون bien sûr les photos etc. les circonstances ديال l'événement شنو الحوايج اللي وقعوا الماتيريال l'environnement شنو هما لي سيكيل هذا البروبليم ولا هذا الاكسيدون شنو هما الحوايج اللي تسبب فيهم. Voilà, donc maintenant on va voir quels sont les types d'un compte rendu. On a 3 types de compte rendu, savoir le compte rendu analytique, thématique ou synoptique. Donc le compte rendu analytique donc avec une trame chronologique donc quand on parle de compte rendu analytique كنهضروا بune chronologie
كنديروا لا دات l'heure كل واحد معاش هضر معاش donc chronologiquement les faits يمتى وقعوا thématique كتكون par thème les faits et les conséquences relatives à ces derniers sont placés au premier rang donc كنهضروا بلي thèmes بلي faits le compte rendu synoptique donc présenté sous la forme d'un tableau donc un tableau il précise les sujets les décisions prises et les conclusions données pour chaque thème abordé donc غالبا هذا هو اللي كنخدموا به حنا le rapport donc c'est une des manières dont on rend compte à une autorité responsable une question importante en lui proposant des solutions قلنا le compte rendu كنهضروا بلي في شنو اللي وقع maintenant le rapport شنو اللي وقع وشنو اللي كاين وشنو اللي غيجي شنو اللي غيجي من بعد هذا هو le rapport donc c'est un document qui sert à partir de l'étude d'un problème ou de l'analyse d'une situation à proposer une action اش غنديرو donc des faits اللي جايين من بعد donc le rapport requiert des qualités de synthèse de précision et de clarté comparables à celles de la note ou de compte rendu donc بحال la note بحال le compte rendu sauf que هو كيعطينا des solutions donc le rapport donc quelle que soit sa longueur et sa forme donc ce document se décline toujours en 3 parties selon le plan fort fait opinion, recommandation. J'expose les situations, donc l'introduction. J'analyse, évalue, regarde, critique, donc le développement. Et proposition et solution, la conclusion. هذا هو le rapport. Donc, عقلوا على fort, fait, opinion, recommandation. هذو هما les 3 étapes. هيا le rapport donc présentation. غالبا le rapport كيكون سوا قلنا سوا يقدر يكون sous forme d'une note ولا une lettre. كنديروا ليه un bordereau. بحال هذا. L'intitulé donc ديال هاد le rapport l'entité شكون دارها ou la date etc. Procès verbal donc un procès verbal c'est un écrit qui possède une valeur juridique quand on parle de procès verbal automatiquement كنمشي بان problème كاين un problème حاضرين فيه كاينين شهود كاين quelque chose un constat donc هذا هو le PV غالبا le PV كنستخدموه في حالة كان نزاع donc le procès verbal enregistre le passé concis et précis exactement blur des photos des schémas synthétiques donc exactement le واقع donc il ne comporte ni jugement ni point de vue de son rédacteur le rédacteur كيقول لي ها اش واقع ها اش وقع في هاد لا تيل دات ها شكون مثلا هاد لاكسيون ها شكون دارها هذا شكون دارها il ne juge pas ما كيقولش لي هذا دار هذه حينتاش ولا كيف السار ولا لا كيقول لك exactement الواقع كما هي donc le procès verbal de réunion établi par un ou des participants permet de garder une trace de ce qui se dit mais شي واحد يقول لي لا راه حكا ما قلتش انا كتبت نقول هكا وقلت هكا لا كيكتب لك monsieur X il a dit كما قال داكشي كما خرجوا بالدارجه بالعربيه بالانجلي بكل كيكتبوا كما هو il pourra servir de référence en cas de litige ultérieur الا كان un problème donc كنجبدوا le PV باش ما كنعطوش des jugements ما كنقولش لا حكا راه مسيو فلان راه قال هاد لا فراز راه نوا بها هادي ماشي انت اللي ماشي لو ريداكتور اللي كيحكم دونك كنقول اكزاكتومون شنو اللي تقال وشنو اللي دار بريزونطاسيون ديال البروسي فيربال دونك يكون على هاد الشكل هذا هو البروسي فيربال اللي كنديرو مي غالبا هذه هي لا فورم ديال كلشي دونك كيكون دونك البروسي فيربال دو لا ريونيون مثلا نيميرو لا دات لا دات ديالها اكسيتيرا la réunion كتقول la réunion ديال le sujet etc étant présent donc le présent كاملين من مثلا la direction donc كان هاد les personnes بالنسبه للبيرسون اللي كانوا هاد les personnes le secrétaire ها هو شكون هو donc l'animateur السيد اللي كيكتب une note كيقول لك monsieur فلان il a dit monsieur X il a dit صافي ما داكشي اللي قال خرج من فمو كيكتبو هو l'ordre du jour donc qu'est-ce qu'on prévoit faire اش غنقولوا شنو les points اللي غنهضروا فيهم et كل واحد اش قال l'ordre du jour donc étant épuisé في الاخر دونك كنقول اكزاكتومون ها معاش تسالا وكيسنو فيه غالبا البي كيسني كلشي لي بريزون كاملين اوكي يتصيفط لي ديستيناتير اللي هما غالبا السيرفيس جوريديك ولا البيرسونيل ولا دونك هذا هو لو بي في forme ديال procès verbal donc à titre d'exemple on peut citer entre autres le PV de réunion de comité d'entreprise
PV d'inspection du travail, PV d'une assemblée générale, PV d'une renonciation à une succession, le PV pour infraction au code de la route, le PV de dépôt de plainte, PV d'audition d'un témoin. Donc شي حاجة اللي اي حاجه دونك نسمع بي في نعرف ان ليتي شي حاجه اللي بينا نوثقوها دونك سي ان بي في دونك كاين ان بروبليم. Maintenant on va finaliser مع le courriel. شنو هو un courriel؟ هو les mails, c'est un message écrit envoyé par voie électronique à un destinataire ou à plusieurs destinataires. Plusieurs interrogations se présentent quant à la place de cet écrit parmi les moyens de communication. غالبا واش كيقول لك c'est un moyen واش زعما كان هاد لي ميل واش جوريديكمون واش مصادق عليه. وي الا قلت ان ايميل راه بحال قلت اون لتر ولا قلت اون نوت. دونك doit-on assimiler le courriel à une communication orale? Oui. Le courriel est-il équivalent à une note ou à la lettre écrite sur un support traditionnel? Oui. Donc le courriel emprunte aux deux types de communication. Donc هو oral. علاش oral? parce que كنكتب لواحد وكيجاوبني sur le champ. Ou écrit parce qu'il laisse une trace. Voilà donc comment on le présente. Donc on a le destinataire, les copies invisibles ou l'objet. غالبا copie invisible je vous le déconseille. ما نبقاوش نديرو copie invisible. قدر انا ننسى ونصيفطها وهذاك الكوبي هذاك لو ميساج يتعاود ترانسفير وغيعرفني لا بيرسون بلا انا هذاك الديستيناتير كون كوا j'envoie là une personne en cachette là. Donc si je veux envoyer un mail donc كندير en copie conforme une personne. Sinon كندير حتى كنصيفطو لهاديك لا بيرسون و je le transmets كنصيفطو ليه كندير transférer. donc كتكون عندنا نورمالمون خصني نبداوها بلابيلاسيون دونك بونجور لو ميساج و كنسالي بميور ساليتاسيون ولا بون ريسبسيون اكسيتيرا وكتكون عندي لا سيناتور ديالي دونك في التحت. Attention, il faut faire attention, parfois on peut envoyer un message une personne ولكن ما نديروش en copie conforme le responsable ديالي. راه هادي c'est une lettre بحال une lettre بحال une note. une lettre كندخلها للريسبونسابل ديالي كيسنيها دونك ملي كيسنيها راه كيشوفها. الوغ ان ميساج خاصني نشاور مع الريسبونسابل ديالي عاد نصيفطو. ما يمكنش ليا نجي من ذات نفسي ونصيفط ان ميساج اللي غيرجع عليا. دونك سوا كنديرو اون كوبي دونك كيشوف دو كوا ساجيتيل وكيعرفني اش درت. سينو كنصيفطو ليه حتى كيعطيني اوكي عاد كنترونسفيريه. il faut respecter la voie hiérarchique. Maintenant on va finaliser مع la correspondance commerciale. Donc la correspondance commerciale كما قلت لكم c'est l'ensemble de lettres que les commerçants échangent entre eux à l'occasion de leur commerce. كنصيفطو pour un produit ولا pour un matériel ولا donc عندها علاقة مع l'achat et la vente. Les différents types de la correspondance commerciale. نعطيكم انا quelques types ومن بعد نتوما غتدخلوا لهذيك chaque type وديروا un modèle. انا جو كونساي ان كل موديل تدخلوا ليه وتشوفوا كيفاش لا مانيير كيفاش كيتكتب وتحفظوا كيلكو فراز وكيفاش كيتبدا وكيفاش كيتفيناليزا. une commande une convention qui engage un commerçant à livrer certaines marchandises au client à payer un certain montant. donc انا دايره une commande donc كنصيفط هذيك لا commande كندير ليه une lettre ديال ou l'objet ديالها donc c'est une commande. un rappel ou en relance عندي un problème مع l'acheteur ou le vendeur كندير لي كنرابلي je lui rappelle هذيك لا donc déjà صيفط انا une lettre ولا une commande ولا une facture كندير لها un rappel ولا كندير لها donc un rappel la première fois deuxième fois كنبدا كنصيفط des relances. une demande de prix une lettre dans laquelle un commerçant demande à son fournisseur le prix et les conditions de certains produits. donc غالبا انا عطيتك لاكور كنقول لك عطيني لي دوموند دو بري دونك كتعطيني انت لي بري ديالك. un accusé réception donc le vendeur جاتني une lettre كندير لها accusé réception bien sûr اللي طلبها ليا comme quoi راه j'ai bien reçu هذيك la commande ديالك. une réponse à une plainte جاتني une requête donc كنصيفط une réponse. bien sûr un commerçant donc toujours عندها علاقة مع الكوميرس. donc une contre-offre donc l'acheteur n'est pas d'accord avec les conditions proposées dans l'offre il demande une modification qui s'appelle une contre-offre. une offre spontanée donc انا عندي une offre لبزاف ديال les clients ولا les fournisseurs ça s'appelle une offre spontanée donc جايه من عندي donc le vendeur il prend l'initiative d'envoyer
une lettre à des clients potentiels. Donc, des clients اللي أنا يقدروا ما كيعرفونيش. هذيك ça s'appelle une offre spontanée. كنعرفوا أنا بلي برودوي اللي عندي. Une confirmation de la commande. درت une commande كنصيفط نكونفيرمي ليه. Un appel d'offres. Donc, أنا c'est une proposition des commerçants اللي كنعرفهم أنا كنصيفط لهم أنا un appel d'offres. Soit des clients ديالي ولا donc كنقول لهم ها اش بغيت انايا. ها لابيل دوفر ديالي ها هما لي كارactéristiques ديال لو برودوي ديالي ها لي ce que je demande هما après كيجاوبوني. Un avis d'expédition. Si le vendeur n'a pas confirmé la commande, il fait savoir à son client quand ou comment les marchandises lui seront livrées. كيقول لي ها كيفاش انا غنصيفط لك ها كيفاش غنليفري لك لي دوكيومون بلي دات لي مويان etc. Une plainte, donc, quand il y a un problème. Donc, l'acheteur se plaint auprès de son fournisseur parce qu'une condition de vente n'a pas été respectée. أنا درت معك واحد الاتفاق ماشي دوك لي برودوي اللي بغيت ماشي دوك لي كاركتيرستيك اللي بغيت ماشي هو دوك لو بري اللي فاكتوريتي عليا كندير لك une plainte. Et voilà. Donc, هنا غنخلي لكم quelques règles غنصيفطهم لكم à part à respecter. Donc, pour y avoir plus clair, donc nous avons rassemblé ci-dessous donc les règles associées à chaque signe de ponctuation en français. Donc, مثلا la virgule imta كنديرها, le point imta كيدال, point de suspension, etc. Le point virgule. Donc, هادو جون دي سوز اللي انا غنصيفطكم هاد لي طابلو. جيسبر انكم تشوفوهم مزيان وديروا عليهم دي تحاولوا انكم تكتبوا اون لتر باش تحفظوهم باش اوتوماتيزيو عندكم. فوالا بحال هاد لي سين. دونك الجيمون دونك اون فرونسي امتى كيدار فين كيدار لي بارونتيز لي تري دونيون اي لي زابوستروف امتى كيداروا. دونك واش كنديروا اسباس قبل منهم من بعد منهم etc. Et voilà, donc je vous remercie pour votre attention et je vous dis à la prochaine. Bien sûr, si vous avez des questions, donc صيفطوهم ليا soit في la page ou la صيفطوهم ليا في le groupe.